السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله دائما تكونوا بخير في أحسن الأحوال. نكملوا اليوم دائما تتمة للدرس تاع لوغتوغراف لي هوموفون. البارح شفنا اي واليوم إن شاء الله راح نكملوا مع اون وهذا بين قوسين درتهم لكم اون علاش دوك من بعد نفهمكم علاش وصون والصن. إذا عندنا أون هادو النطق تاعهم الأو يعني نجوفوه مليح. نقولوا أون هنا أون ألوغ هنا لا سي أون الأو شوية رقوها وهنا أن. أنا غير بغيت نزيد ندخل لكم هادو علاش باش تعرفوا وقت يعني نخالفوهم مع هادو، كاين اختلاف بين هادو وهادو. وهنا كذلك عندنا سون وعندنا سون اس. سي بون، نبداو على بركة الله. ان شاء الله نفهمكم الولا. شكرا على التعليقات تاعكم، شكرا على الدعاء، يعني كل دعاء اللي راكم تدعوه لي راه يروح يعني للقلب، وربي يخليكم. دعوات طيبة ان شاء الله يا ربي يتقبل منا ومنكم، وما تخافوش. يعني انا دائما راني واقفه معكم. قلت لكم وعدتكم وقال لكم وعد الحولي العزيز، ولادكم هما ولادي، يعني نهار ينجحوا كأن انا ولادي نجحوا. دونك نبداو بالاول. نقول اولا نعطيكم امثله باش تفهموا. on frappe à la porte. هذه الأولى. نقولوا les élèves ou les enfants ont joué ou là ont un devoir. C'est des exemples très باش تفهموا. alors هنا الأولى شوفوا مليح. on frappe pas la porte. on frappe pas la porte. هنا le verbe c'est frapper. هذا هو le verbe. Le verbe, d'accord? On frappe à la porte. On, c'est quoi ici? On, c'est un pronom impersonnel. هو ضمير بصح ماهوش بيرسونيل. ماشي كيما جو tu il ou elle نعرفو شكون جو وانا انت. هذا ما نعرفوش شكون. quand on frappe à la porte رانا نطبطبو في الباب، ندق في الباب، ما نعرفوش شكون اللي راه يدق في الباب. كيما نعرفوش لا بيرسون يا كاين واحد ولا زوج ولا مانيش عارف شحال. دونك نديرو هادي اون هذا سي ان برونون امبيرسونيل مجهول. صايي. دونك هادي اون ما تجيش في الوسط، جينيرالمون تجي في البدايه نتاع الجمله. علاش راهي تلعب دور نتاع لو سوجي، راهي تلعب دور لو سوجي. دونك لازم تفهموا هذه. دونك اون جينيرالمون راها في بلاصه لو سوجي وهو ضمير مجهول. سي ان برونون امبيرسونيل. نروحوا للزوج. اون les enfants ont un devoir. ici là هنا عندنا ان سوجي، ها هو السوجي باين. دونك و اون سي كوا؟ اون سي لو فيرب، الفعل. سي لو فيرب avoir. Le verbe avoir au présent conjugué avec il avec s, elle avec s. Ça y est. Donc هذا هو الفرق بيناتهم. هذا c'est un sujet، يجي sujet فاعل، يجي في بلاصة الفاعل وهو قلنا ضمير مجهول. دونك ما نعرفوش شكون. on frappe à la porte. alors que là non، là c'est un verbe، c'est le verbe avoir. كاين يا اما نخدموه هنا ولا نخدموه مع الباسي كومبوزي كما قلت لكم. كيما نقولوا نقدروا نقولوا لي زونفون
ont joué dans la cour. Voilà. Là, voilà. Les enfants ont joué dans la cour. Dans la cour. Donc, ont joué. Ont joué. Là, on est dans auxiliaire. Mais il faut le passé composé. بصح كي يكون في البريزون يقعد وحده. سي بون؟ دونك هادو هما اون. كاين هذاك الاون اللي بغيت نديرها لكم، كاين زوج، هذا غير زياده. الأونز اللي شويه يشكل عنده عدة استعمالات. On l'emploie dans plusieurs. Alors par exemple, en gros, ils sont en vacances. Ça y est? Là, en gros, il pleut, il neige en hiver. Ça y est? Donc, هنا شوفوا الأون هذا يلعب عدة أدوار. هنا ils sont en vacances. يكون يا إما يلعب فيه ولا حروف الجر فيه ولا إلى ولا سور ولا عنده عدة استعمالات. نقول ils sont en vacances. راهم في les vacances. Il neige en hiver. متى؟ في الشتاء. دونك هذا اون عنده استعمالات، ولكن احنا نديرو جينيرالمون يربط هو على يعني أداة ربط تربط بين يعني جزء تاع جملة وجزء آخر. دونك الأون هذا عنده عدة استعمالات. وكاين أون اللي نعرفو كاع، نقولو ce bébé a un nom. Un an ou un an, une année. Un an, il y a année. Une année. Ou an ou la une année, c'est la même chose. Donc, là, c'est an ou عام. Une année. C'est bon. Donc, هذا بالنسبة للجزء الأول. نروحوا للأوموفون الآخرين. son. Donc, نكتب لكم 3 باش تفهموهم. Alors, il range son cartable. Les parents sont absents. Il boit le café sans sucre. Voilà. Alors, باش تفهموهم عندنا الأولى il range son cartable. Son cartable. هنا son c'est un adjectif possessif. Adjectif possessif يعني هو يلعب دور تاع ضمير. Il range quoi? Son cartable. عندكم maman, mais, ta, tante, sa, censé, leur, notre, votre. Donc هادو ضمائر. اش راه يدير؟ راه يجمع محفظة تاع هو هذيك الهو الها اللي عندكم باللغة العربية حنا عندنا يسموهم لي زادجيكتيف بوسيسيف. نتاعي انا مون كارتابل ولا طون كارتابل ولا سون كارتابل. ان شاء الله تكونوا استوعبتوا. هنا سون زوجة c'est un verbe, c'est le verbe être au présent de l'indicatif conjugué avec, هنا c'est un verbe conjugué avec il ou elle avec S. Ça y est, je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle sont هنايا. ولا نستعملوه في الباسé composé
ils sont arrivés elles sont arrivées تاني يلعب دور تاع لوكسيليير دونك دائما كانه مع الفاعل دونك هنا يلعب دور فعل وهنا لا سي ان ادجيكتيف بوسيسيف ضمير متصل il boit le café sans sucre بدون sans بدون سكر sans sucre وهنا c'est une conjonction de coordination تاني راه أداة ربط donc il boit le café sans sucre c'est bon alors غادي نعطيكم كما البارح تمرين ان شاء الله يا اتمنى تكملوا الفيديو كاين اللي راهم يكملوا صح لا بليبار تعرفوا علاش انا نعرف باسكو عندي المده متوسط المده للمشاهده راهي يعني من توصل 3 دقائق الوغ كو الفيديو فيه 11 دقيقه 10 دقائق نقول لكم حاجه انا اللي راني ندير في هادو مانيش نديرهم لي انا راني نديرها لكم ليكم ولولادكم اذا حاولوا باش تكملوا الفيديو الى الاخر لان هذا فايده ليكم نتوما وما انا نحاول باش نبسط الامور اولا وباش يعني نوسع الفهم الجميع يعني للكبير وللصغير دونك نعطيكم ان اكزرسيس on va travailler avec son et son donc vous allez compléter alors Karim et son ami sont en vacances. Son stylo et son cahier sont dans son cartable. Alors, vous voyez ici. Donc, vous allez compléter. غادي تحبسوا هنا la vidéo. غادي compléter son ولا son. D'accord? إذا هنا رايحين تحبسوا الفيديو. خلوا ولادكم يخدموها وعاونوهم ومن بعد ولوا للتصحيح. دونك خليكم برها باش تحبسوا لا فيديو هنايا باسكو التمارينات مهمين جدا. اذا رايحه دوك نصحح. الوغ كريم اي سون امي هنا سون مانيش تلعب دور تاع الفعل. كريم وصديقه سون قلت لكم سون ضمير متصل دونك سون اس او ان صحيح. كريم اي سون امي سون طون فاكونس هنا لا هنا يلعب دور تاع الفعل سون. كريم اي سون امي سون طون فاكونس. maintenant son stylo قلمه son stylo et toujours ما كملناش et son cahier وكراسه son هنا لا c'est un verbe son dans son cartable في محفظته. voilà هذا هو التصحيح. ما يبانش. alors Karim et son ami sont en vacances. son stylo et son cahier sont dans son cartable. donc شوفوا هنايا الاستعمال بعض المرات نستهزئوا بالكلمات ولكن الاستعمال تاعهم ماهوش سهل. دونك لازم تستوعبوا عاده ومن بعد باش تعرفوا تحضروا. ان شاء الله تكونوا استوعبتوا الدرس معايا ومازال ما كملناش لي اوموفون رايحين نكملوا مع لي اوموفون ليكسيكو. هادو يسموهم لي اوموفون غراماتيكو يعني نحتاجوهم في الجمله كانه تاع البي هذاك يدخل في الاعراب. ولكن لي اوموفون ليكسيكو نخليوها للمره الجايه رايحه نفهمكم ونقول لكم ان شاء الله نتلاقوا في فيديو اخر. تهلاو في رواحكم بوسوا لي ولادي والسلام عليكم ورحمه الله وبركاته.